ہاں سئیں۔ سݨا صابر، کیا پوزیشن ہے کریلے تیݙے دی؟ جرمینیشن تھیندی پئی ہے، کوئی تھئی پئی۔ ݙو ݙیہاڑے، ترے ݙیہاڑے ساری تھی۔ اچھا۔ ول گند پٹوینے۔ ارے ایندے گند نہ ہووے اکا۔ انشاءاللہ۔ توری کوں تے جرمینیشن کریلے دی اچھی لڳدی ہے۔ جی۔ والی سنبھال جیڑھی تھیوݨی ہے ایندی، تازی ٹائم نال ایندی سنبھال کرواوݨی ہے، گند ایندا بالکل نہیں تھیوݨ ݙیوݨا۔ جی بارش ہے نا، جیڑھے تیݙے پودے راہندے پن، اے وی انشاءاللہ سارے نکل آسن۔ جی جی۔ توڑیاں سارا پتہ لڳ ویسی۔ اچھا۔ ایہو کرا ݙے۔ تے ایندا جیڑھا ہے نا، گند پٹوا ڳئے نے تب۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ توری دی وی سنبھال جیڑھی تھیندی ہے، اوندی وی کروا۔ جی۔ اوندا گند وی پٹوا ݙے، اے مرکی شرکی بالکل۔ گند تاں بالکل فصل اچ ہووے ہی نہ نا۔ ٹھیک۔ جیڑھے ڳئے پن، انہاں کوں اپݨے کوں پورا کرا ݙے۔ اصل تیݙے کریٹ لڳے پئے ہوندے نا۔ جی۔ آپاں کوئی ٹینشن کائنا بݨے ہا۔ جی جی۔ چلو اللہ خیر کرے۔ اوئے، صابر۔ جی جی۔ سݨا گرمی کیویں اندر؟ گرمی، گرمی تاں تند ہے۔ اے سئیں۔ کریلے کوں وزٹ کیتے سے، توری کوں ماشاءاللہ جرمینیشن تھی ڳئی ہے، تھوڑی گھݨی سنبھال ہے۔ او وی ذرا گپ۔ ہک ہفتے نکل آسی نا، زال پرسوں کرویسوں جا۔ اے ݙو ݙیہاڑے بارش تے ݙیکھ تے جیڑھا نکلدے، پودا او نکل آسی، واضح تھی آسی۔ جی۔ باقی دی پچھوں سنبھال کروا گھنو۔ جی۔ سنبھال کروا ݙے۔ تے ایندے جیڑھے مرکی تھئی پئی نے، مرکی ختم کرواؤ۔ مرکی پٹوین۔ اوہ کریلے دی جرمینیشن توری کوں بہتر نہیں؟ جی جی۔ توری دی جرمینیشن ذرا گھٹ تھئی ہے، کریلے دی جرمینیشن بہتر۔ چلو خیر، اللہ کرم کریسی۔ تھوڑا جیہا ٹائم تاں لڳسی، گرمی ٻہوں زیادہ ہے۔ اندر شیڈ ہے، ساݙا اے حال تھی ڳئے۔ صابر the condition ایویں تھی ڳئی ہے۔ کٹے دا گوشت زیادہ کھاندے، اوندی وجہ توں صابر کوں پسینہ ٻہوں زیادہ آندے۔